علامه ابن حجر ٿو لکي، الله جو نبي دنيا جي تختي تي پيو اچي. يمن جي اندر هڪڙو يهودي رهندو آ جنهن جو نالو آ عامر. بتن جو پوڄاري آ. زندگي بتن جي عبادت ۾ گذري ويس. انهن جي اڳيان سر نوائيندي گذري ويس. انهن جي اڳيان سجدا ڪندي گذري ويس. بتن کان دعائون گهرندي گذري ويس. پر بت ته بي ساها ٻڌندا ئي ڪونهن ڪي. ان عامر جي نياڻي هئي جيڪا بيمار هئي، اکين کان به معذور، ڪنن کان به معذور، هٿن پيرن کان معذور، ڳالهائڻ جي طاقت نه، ڏسڻ جي طاقت نه، وٺڻ جي طاقت نه، هلڻ جي طاقت نه. عامر پيو دعائون گهرندو هو بتن کان، منهنجي نياڻيء کي صحت وٺي ڏيو، پر بت ته پاڻ ئي بي ساها، اهي ڇا ٿا وٺي ڏين؟ 12 ربيع الاول جي رات ٿي اچي، رب اعلان فرمايا، جنهن کي گهرڻو آ سو منهنجي محبوب جي صدقي گهري، مان ڏئي ڇڏيندومانس. عامر زندگي بتن جي پوڄا ڪئي. 12هين واري رات پنهنجي گهر واريء کي ٿو وٺي، پنهنجي گهر جي ڇت تي وٺي ويو آ. چويس ٿو، او گهر واري، زندگي بتن جي پوڄا ڪئي سي، زندگي بتن جي اڳيان سجدا ڪيا سي، زندگي انهن کان گهريو سي، پر بتن اسان جي ڪا به ڪانه ڪا به ڳالهه ڪانه ٻڌي آ. منهنجي دل ۾ خيال آيو آ، هاڻي بتن کي ڇڏي ڪري ڪو اهڙو دين اختيار ڪري جو اسان جا ٻئي جهان موچارا ٿي پون. چي ٺيڪ آ، تون مرضي وارو آن، ڀلي. بس اهي ڳالهيون ڪن پيا ته اوچرو اوچتو اهڙو نور نڪتو جو پوري ڪائنات روشن ٿي وئي. عامر ڏٺو وڻ به سلام پيا ڪن، پٿر به سلام پيا ڪن. عامر وارو بت جيڪو زندگي ڪونه پيو ڳالهائي، اونڌي منهن وڃي ڪريو آ. ان مان آواز آيو، عامر زندگي اسان جي عبادت ڪيئي، مان نه ڳالهايومانء، مون کان دعائون پنيئي، نه ڳالهايومانء، اڄ ڳالهايانء ٿو. او عامر، مڪي جي اندر آمنه جو لال محمد عربي اچي ويو آ. جيڪو اسان بتن کي ڀورا ڪندو سچو دين کڻي آيو آ، چي ڪٿون جو آ، ڪٿي آ؟ بت خاموش، هاڻي هاتفي آواز ٿو اچي، عامر، اهو مڪي جي اندر عبدالله جي گهر ۾ يتيم محمد اچي ويو آ. اهي ڳالهيون ڪري بس ڪين ته جيڪا نياڻي هئي پيرن کان منڊي، هٿن کان روٽي، ڪنن کان ٻوڙي، اکين کان انڌي، پيرين پنڌ ڪري ڇت تي چڙهي آئي. امان صحت ڪيئن مليئي؟ چي بابا ٻي ته ڳالهه ڪانهي ڪا، ٻي خبر ڪانهي ڪا، پر هڪڙو نور نڪتو، هاتفي آواز آيو، جنهن کي گهرڻو آ سو گهري، مان پنهنجي صحت جي لاء گهريو، رب مون کي صحت ڏئي ڇڏي. عامر جي دل ۾ اڃا وڌيڪ عشق اچي ويو، چي اها مهرباني محمد عربيء جي صدقي آ. هاڻي گهر واري کي به وٺي ٿو، نياڻيء کي به وٺي ٿو، يمن کان هليو آ، مڪي جي سرزمين تي آيو آ، پڇا ٿو ڪري عبدالله جو گهر ڪهڙو آ؟ سائين هي گهر آ. دروازو ٿو کڙڪائي، امڙ آمنه چيو آ، ڪير آ؟ عامر آهيان، ڪٿان جو آ؟ يمن جو آ، ڪيئن آيو آ؟ چي پنهنجي يار محمد جو ديدار ڪرڻ. چي تون يهودي آن، عبدالمطلب منع ڪئي آ ته يهودين کي منهنجي دلبر جو چهرو نه ڏيکاريو، ڇو ته اهي دشمن آهن. عامر ٿو عرض ڪري، مان واقعي يهودي هيس، واقعي بت پرست هيس، زندگي منهنجي بتن جي پوڄا ۾ گذري وئي، زندگي منهنجي الله سان شرڪ ۾ گذري وئي، آهيان يهودي، پر هن وقت ۾ ڪلمو ڀري پنهنجي دلبر جي مٿان محمدي ٿي پيو آهيان. امان محمد عربي کي کڻي آئي. عامر ڏٺو، چهرو ڏسي عاشق ٿي پيو. دل ڏئي ويٺو. والليل وارا زلف پيو ڏسي، والضحيٰ وارو چهرو پيو ڏسي، الم نشرح لڪ صدرڪ وارو سينو پيو ڏسي، ووضعنا عنڪ وزرڪ واري چيلهه پيو ڏسي، يد الله وارا هٿ پيو ڏسي. الله! دل ڏئي ويٺو. حبيبن کي ته گهر کڻي ويا. هاڻي عامر مڪي جون گهٽيون گهمندو وتي، چمندو وتي، دانهون ڪندو وتي، ڇا کپئي؟ چي مون کي ٻيهر منهنجي يار جو ديدار ڪرايو. کڻي آيا، ڏٺئين، دل نه جهلي سگهيو. دل ٽوڙي ويٺو، دم پرواز ٿي ويو. مصطفيٰ جي عشق ۾ پهريون پهريون مرڻ وارو عامر يمني. تڏهن ته حاجي غلام نبي چيو نه. ڪي منهن ڏسڻ سان مستان ٿي پيا، حضرت محمد تان حيران ٿي پيا. دل ڏئي ويٺا. ڪي منهن ڏسڻ سان مستان ٿي پيا. حضرت محمد حيران ٿي پيا. ڪن کي بغض ڪيرايو، ڪن کي بغض ڪيرايو، ڪن کي قرب ڪٺو دا جائو محب مٺو، ڪن کي قرب ڪٺو دا جائو محب مٺو. مومن لک مبارڪ، سڀ چئو خير مبارڪ، واڌايون ڏيو وٺو دا جائو محب مٺو. ڪروڙين اربين کربين اڻڳڻيون مبارڪون هجنو. هاڻي آذان ٿيندي، آذان کان فورن بعد ۾ نماز ٿيندي، نماز کان فورن بعد وري ٻي نشست شروع.